قاپیلار بورادا، سویون قاباغیندا. آدام دا وار، حتی تاپانمیر اودانا، چادیرلار بوش قالیبدیر. قویا سالا ایچری‌یه. گل بورا، بورادا دا وار، گل. آمما بیر ده قاپی آچ، اوشاقدیر، ها. قاپی سویون قاباغیندا. بیزیم بورادان، ها، بورادا دا وار. ها، اورادا کیم دانیشمیشام. یه اورانجی فیلم چکن. هه؟ چادیر وئریب بورا، قارداش. بیزه هئچ کس چادیر وئرمه‌ییبدی. آللاه بو میللتدن ده راضی اولسون. بیزه ده کؤمکلیک ائله‌یینلر. او آیری شهرلردن کؤمکلیک نمنه اولور، تربیزدیر، اورمیه‌دیر، مرنددیر. بونلاردان هامیسیندان آللاه راضی اولسون. هامیسی دا بیزه کؤمکلیک ائله‌ییبدی. هه، مشکلونوز نمنه‌دیر بو؟ مشکلوموز اودور، باخ، چادیردیر، پته‌دیر، لیلوندور، خوراکی‌یه چوخ احتیاجیمیز یوخدور. چؤرک گلیر بیزیم باشیمیزا، چؤرگی قئیتریریک آی یئره. دئییریک، بیزدن ده واجبلر واردی. آمما بیزیم چادیرلا، لیلونا واجب بخاری‌دیر، لازیم بیزدیر. گئجه‌لر یاتانمیریق. سویون قاباغیندا. بو اوشاقلارینیز هاردا قالیر؟ اوشاقلاریمیز دا چادیرین ایچینده قالیرلار. من اؤز اوستومو چکیرم، گئجه یاریسی باخیرام، اوشاق تیتریر. دا بلکه من دورمایام، اونو دا سویوق ووراجاقدی. بیزیم بیمارستانلاریمیزدا خرابه‌لیک قالیب باغلانیب. گلدی بیزیم دربستی گؤرستدی، تلیسدن قورموشوق. بیزیم چاره‌سی نمنه‌دیر؟ ایندی سیز اؤزونوز چاره قیلین بیزه. واقعاً او اوشاق گناهدیر دا، او جور آللاه سیزدن یورماسین. ال آیاغی یانیر، فلان ائله‌ییر. بیر ده مثلاً، اونون گناهی نمنه‌دیر؟ بیر تیکه ات، 6 گوندور بیز بورالاردا قالمیشیق. بو گونلری نه مصیبتله اداره برقی چکمیشیک بورا. آللاه اونلاردان دا راضی اولسون. اداره برقی بیزه گتیریب سیم وئریب. ایندی بیز هاردان بخاری تاپاق، بوندان وصل ائله‌یک، اوشاقلاریمیز اوشومه‌سین. گازا نیازیمیز یوخ. بخاری.